افتخارم اینه من کلب حیدرم. ای ماه شبهای من ذکرت ربنای من، سوز و گدازمی راز و نیازمی اصل نمازمی یا علی، تنین سازمی قبله رازمی تو چار سازمی یا علی. دست بالا بزن یه دقیقه کم. میرا جینا میرا مرنا ہے علی تیرے، وقفو کردی من ساری ہے علی تیرے. ای میرے مشکل گوشا بس میری ہے ای دعا، تو سب بهتر مدیرا نوکر بلال در بریا علی. کل ای ماه میر ارماه و تج به قربا یا علی یا علی یا علی حیدر حیدر. نفس بزن برای امام حسن بگو یا علی. گوش بده گوش بده. به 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 به، جانم علی جانم علی.